شہباز قلندر، منی واجہ لال قلندر، سخی شہباز قلندر، قلندر مست قلندر، مست قلندر، مست قلندر جی ویلا، مست قلندر، مست قلندر، مست قلندر جی ویلا۔ گاڑی تچانے ڈوک و ڈلان شہباز قلندر، دیم پہ سخی شہباز روان شہباز قلندر، برز و بولانگاں مست و ملنگاں، برز و بولانگاں دیم پہ سخی شہباز روان شہباز قلندر۔ گوہرام، ہو گوہرام، گوہرام۔ بیا، بیا، جنگی سوبا داتا، بیا۔ بابا، یہ چه کار انت کنے؟ تر چه مرگیں بلے؟ مردم لوگا تو سرا کشی، من ترا صد رندا نوشتا با ای کارا مکن، ترا سن نیگوستا ندرون، شر نئے ندرون، وے۔ ہاں، تی نصیحت ہلاس بیتا۔ مکہ کارا شر نے، جنگ کا وتا جنینی ابرن رسوا۔ بل من ترا چین چارا۔ تئی شہری دروگ، من دم بو ترا گوشت، ترا کلام۔ ہاں، چون نئے؟ ڈاڈا۔ وش من لوگا چہ برے تئی پتا جاک کتا؟ جان؟ اڑے گوشوں تئی پتا چونیں جاک کتا، ملک سری زورتا۔ ترا چکان ہر جا گوتا ہے؟ تو چی گوا؟ منی گوانا شہر ربر کن بچا، اچھے تے لوٹے گروں۔ نی بیا تئی نوبتیں۔ بیا تو من ہبر ہوں، سر بگانا۔ چطور تئی پتا حال بدون، چار روچ دا نبیتا تا مہمانی گتا یارانو بایینتگاں۔ تو چہ کجا زانے شون؟ چوشی چیز زیاد اونیت کو گوہرام مزن۔ تو چی پلینڈی نویتگئے؟ شاید دستا جل کن۔ نی مردمان دابا من بگو چی بیتا چی جا کن۔ کم نصیحت کو۔ گڑا ہر راج والا چو جاک نہ کنے، تئی پتا جاک کتا ملک سری زورتا۔ اچھا کم نصیحت کتا۔ جاک نصیحت یا تاثیر گزار سک سور کتا تین۔ اینچو پلینڈی تر جائزہ داتیں۔ تو کامل کوشست بکنے نا۔ کامل کوشست بکنے تو پینال رستگے۔ ہی، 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 بیتاں۔ تو کئے گو پلینڈ؟ من آوا پلینڈاں سر خوش نہ۔ باریں کجا شومی روچ پی من یار چہ پاکی پلینڈی ہمسایگاں کشوں۔ آو گندے پلینڈی ہمسایگ سک سل مار وا چہ آرام نی۔ واشیں۔ واجہ سلام علیک۔ وعلیکم السلام۔ ڈاڈے وش برابر تیار زرنگ ہے؟ شکر الحمدللہ۔ بفرما واجہ۔ چین دکان جنس بس ہمیشہ؟ اے دکان جنس ہا، تو چی لوٹے؟ ہچ مان نیست دکان ہوا۔ دکان شکر اللہ، تو چی لوٹے تو بگواش مت، ہر چی تو لوٹے مت۔ چون کامبا کجا؟ کامبا میں ہاں واجہ۔ اشان تی کامبا؟ آ واجہ میں کامبا ہمشان۔ شما کارت کاشم، کارتا چہ سیپری کام نبی وا۔ ماشاءاللہ، تی دکان چونے نہیں چے؟ من دکانی ما عمدہ کار کنوں۔ ما عمدہ عمدہ کامبا کاروں چہ تہران۔ ہفتے نزدیک 20 تن من کاروں۔ ماشاءاللہ۔ سری گپاں وائل کا پائدہ نی۔ صابون لوکسا دیم شودگی؟ شام بیا۔ چیچ کن؟ 5000۔ من 3000 حساب کناں۔ بار کہتے کامبانی متر درستیں دکاناں چہ کمتر حساب کناں۔ 2000 ارزش اینچو نہیں، قابل نیستیں۔ آواں، تی دست درد مکن آکزاد۔ واشنگ قربانو۔ یکی رفتاران بگندی، کاران بگندی۔ ہمشی گوشی من باران بار کامبا کاروں۔ یا صابون نی واسطہ چشکو۔ ترا من بگندم، اگر تر نکشت۔ نیا شپا لوگا۔ کچک نہ ورے۔ ہرچی۔ ہاں۔ تو چی لوٹے؟ ہاں؟ تو چی لوٹے دا؟ دو دانہ ہیک دے۔ ہیک؟ ادا مرغداری ہے دکانی؟ ہاں۔ اگر الا۔ دو دانہ ہیک دے۔ ما چو ڈگل گوشی، ہیک نہ دیا، ہیک نہ دیا۔ ما چوکا بیادار دگہ آتکگاں۔ کلام و بگرا، مارا شما دستان آسایش و آرامش۔ شہباز قلندر، قلندر۔